تمام آئے ہوئے معزز مہماناں کی میری طرفوں اور میری نال آلی سنگت کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام تو کہ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ تکیہ بابا فتح بادشاہ ڈالی مبارک نے سلسلے وچ ایک پروگرام منعقد کیتا گیا، جس وچ اساں تساں سارے دوست کٹھے ہوئے ہاں۔ اساں کوشش کرساں کہ جو کچھ جاننے ہاں تساں دوستاں کی محظوظ کراں۔ ساڈے محترم جناب کوہ نور اور جناب راجہ اسرار صاحب اور زیر انتظامیہ میرے محترم ملک حق نواز صاحب، انہاں نی چاہت کی مد نظر رکھنے ہوئے تساں نے سامنے حاضر ہاں۔ کوشش کرساں اچھی محفل سناں۔ بندہ ناچیز ملک قمر اور میرے نال نے بہت پیارے شعر خوان ہے ملک عقیل صاحب اور نال ساتھ دیسن میرے بھائی جناب راجہ اسرار صاحب۔ یہ بھی تساں کی خوش کرسن، بندہ ناچیز بھی کوشش کرسی کہ جو کچھ جاننا اچھے طور طریقے نال تساں کی محظوظ کر کے جائیے۔ میاں صاحب سرکار نا بول سا کہ سدا سدا ہتھ آندا نائی اے کرماں دا ویلا، مولا جانے نال سبب دے کد ہوسی مڑ میلا۔ خوشی نی گھڑی ہے، کوشش کریں کہ سارے کوئی بھی ایسا کم نہ ہوئے جس نی وجہ سوں محفل نی رونق خراب ہوئے۔ سوہنے کملی والے نا کلمہ یاد کرو تو بزم نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ چند ایک منٹ اے دوست تساں کے ساتھ سناسن، پھر میں اپنی شعر خوانی۔ بسم اللہ جی۔ ساڑی بزم وچ شیخ اسماعیل صاحب درگاہ خوش آمدید آخنے آں۔ انہاں نال جتنے سنگی ساتھی آئے، ساریاں کی ویلکم، خوش آمدید۔ بڑی پیاری گل اس مقام تے۔ قائم رکھیا ربا ہوش میرے۔ قائم رکھیا ربا ہوش میرے، تیرا قسم پڑھیا میری جان نکلے۔ او دشمن نظر آوے جس وقت مینوں۔ آئے مدد پنجتن پاک دی آن نکلے۔ نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. معزز سامعین، دوستو، بزرگو، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معزز مہمانین، ساری بزم کی میری طرفوں السلام علیکم۔ بعد السلام، جس طرح بھائی دسی چکے، اج نی یہ تقریب سعید اقبالی نے گھر نی ڈیوٹی ہے۔ کوشش کرساں اچھے انداز نال پیش کراں۔ ساڑے اس پورے پٹھوار نے اندر ایک روایت جڑی ایسی چلی نا، سبھاں بزماں کی خراب کری۔ کچھ دیر پہلے تھوڑا جہا رولا بنتا۔ اس پروگرام نی جس میکی کال آئی استادو، پہلی کال سید کنور شاہ صاحب اور راجہ اسرار صاحب جی۔ راجہ ملک ہے، بس راجہ صاحب۔ انہاں دسیا کہ انہاں بھائی ہوراں آخیا کہ میں کھبے بہساں، پروگرام کرو۔ ایک منٹ بھائی، صبر کرو۔ پروگرام تساں ڈن کرو، میں کھبے بہساں۔ ماڑی کی انہاں اتنی گل آخی تے میں پروگرام اوکے کیتا۔ ماڑی اج محفل سی، میں محفل چھوڑی تے آیا۔ ایس بھائی کی پتہ۔ اس آخیا پہلی واری اتھے تساں نی حاضری لوان لگے آں، ڈیوٹی لوان لگے آں، تے میں محفل چھوڑی تے آیا اپنی۔ اتھے جسے پہنچے آں، واللہ اعلم، ماڑے کی نہیں پتہ انہاں نی کہہ گل ہوئی آپس وچ۔ لیکن ماڑے کناں تک ایہہ گل پہنچی ہے کہ بھائی ہور سینئر بہسن۔ اس تو بعد سیداں نا حکم ساڑے سر اکھیاں پر، سید کوہ نور شاہ صاحب، ایہہ میرا شاگرد وی آ۔ تے انہاں نے حکم نے مطابق میں اتھا کھبے بہی گیا، لیکن اے ماڑا اج آخری پروگرام ہے اس بھائی نال۔ اس تو بعد کوئی پروگرام نہیں ہونا لگا، اور تساں سننے والے بندے اس چیز دا فیصلہ کرسو اج کہ سینئر کیڑا بہسی۔ اس تو بعد اگلا پروگرام ہوسی۔ بلا تاخیر بزم نا آغاز کرساں۔ لکھنے نے لکھیا، میرے مولا کرنا آغاز اس نام تو میں، کرنا آغاز اس نام تو میں، جس ہوئے نام دی ہے وے پہچان میری۔ او جس دے نام دی ہے وے نشان والا۔ اے اس دے نام دی وہ جت تے وہ جان میری۔ بھائی جس دے نام تھی ہے وے نشان والا، جس دے نام تو اج اے ناں آیا، کیڑی گل ہے؟ بھائی جس دے نام تھی ہے وے نشان والا، اس دے نام تھی کشتی روان میرے۔ زخمی قادر جو ہے نگہبان کل دا، تیرے بریا کرسی رحمان میری۔ تیری زبان دا اے ٹکڑا کرے حمد و بیان خداوندا۔ بھائی سارے سخی سلطان خداوندا۔ بڑی پیاری گل پیش ہوئی، نال ملک صاحب گل کیتی۔ اے بندے سارے سازی اس گلاں نے گواہ نو، اس علاقے چ تقریباً میں 7-8 سال تو آ رہا۔ اور جس طرح سینئر جونیئر نی گل ہے، تساں کی پتہ ہے کہ کیڑا بندہ سینئر ہے اور کیڑا جونیئر ہے۔ اے ایک محفل اساں نی اتفاقاً اس تو پہلے وی جڑی، اس واری وی انہاں نے اے رٹا سا کھبے ہی پاسے بیٹھے سی۔ کھبے سجے نی کوئی مسئلہ نہیں ہونا، لیکن کوئی گل وی ہونی جیڑی کسے بندے انہاں کہ بھائی اے گل غلط ہے تے غلط فہمی ہمیشہ ایک واری پہلے میں انہاں نی دور کیتی سی، تاں انشاءاللہ اج وی کرساں۔ طبیعت سیٹ نہیں ماڑی، کافی ٹائم تو دوست انتظار کر رہے سے، میری خود طبیعت سیٹ نہیں۔ انشاءاللہ میں کوشش کرساں کہ ماڑی اگر سیٹ نہیں تے انہاں نی وی سیٹ نہ رہے۔ تے جتھے تک شعراں نی گل ہے، کوئی ایسی گل نہیں ہے۔ اے سینئر نا پہلا شعر ہی نہ پڑھیا، اے سینئر بندے نا کم ہے، اس طرح شعر پڑھیے۔ ورنہ چلو اپنی اپنی سمجھ نی گل ہے۔ تعریف اس مالک اور مکان نی کہ جس نے قبضے وچ اساں تساں بلکہ ہر ایک جاندار چیز نی روح ہے۔ او ایسا مالک کہ زمین نی گہرائی سے لے کے آسمان نیاں چوٹیاں تک کوئی بھی ایسی چیز نہیں ہے جیڑی اس نے حکم تو بغیر حرکت کر سکے۔ کسے لکھن والے فقیر اس نی بارگاہ وچ لکھیا تے ایک آواز کیتی کہ میرے مولا، اے میرے مولا، شاہی گدائی سب ہتھ تیرے۔ سارا دنیا نا نظام اس میرے سوہنے نے ہتھ وچ ہے۔ شاہی گدائی سب ہتھ تیرے، ذرے ذرے دا مولا حکمران ہے تو۔ عرشاں فرشاں تے عرشاں فرشاں تے آئے تیریاں نعمتاں نے، نیلے چھت والیا بڑا مہربان ہے تو۔ خاک ساراں نو، خاک ساراں نو، آئے خاک ساراں نو، آئے اپنا بنا لینا ہے۔ بالا جے بالاں دا بڑا قدردان ہے تو، تے کر دے رحم تو بابر گنہگار اتے۔ او کر دے رحم تو بابر گنہگار اتے۔ آئے نالے رحیم تے نالے رحمان ہے۔ نالے رحیم تے نالے رحمان ہے۔ میں دو گلاں باساں، اس بعد کوئی بحث نہیں کرن لگے ہاں، کیونکہ پیراں نا حکم ہے کہ میں دو گلاں اس وجہ باساں ضروری ہاں۔ ایک تے انہاں یہ گل بائی کہ ماڑی اگر طبیعت خراب ہے تے انہاں نی وی خراب ہوسی۔ اساں طبیعت خراب ہونی تے اساں گھر سینے ہاں، کیاں کہ جس لے بندے نی طبیعت خراب ہونی نا، اس لے ڈاکٹر وی آخنے آرام کرو تے گھر آلے وی آخنے آرام کرو، تے اپنی وی طبیعت یہ مننی ہونی کہ بندہ گھر آرام کرے۔ اس لے بندہ پیڑاں وچ نہیں اچھنا، جس لے پیڑاں وچ آئی جائے تو اس لے پھر صحت خراب نہیں ہونی، تے اگلا وی نہیں تکنا کہ صحت خراب ہی۔ دوئی گل یہ ہے کہ انہاں بائی کہ انہاں نی غلط فہمی پہلا وی دور کری چکیا تے ہن وی دور کرساں۔ اس دلے وچ ڈر تے تھیا ہی کونی نا۔ کوئی آخے نا کہ اس دلے وچ ڈر آ، اس دلے وچ او دل آ نا جیڑا کسے وچ کوئی نہیں۔ دوئی گل یہ ہے، شعراں نی جتھے تک گل ہے، اتھے موجود ہاں، جس طرح پڑھیا تساں پتہ کس طرح پڑھیا۔ ٹائم نی مناسبت نال گلاں گھٹ کرساں، اس تو بعد ماڑی جیڑیاں دو گلاں سیاں پوریاں ہوئی گئیاں، اس تو بعد میں بحث نہ کرنا۔ سمجھن آلے سمجھن، اس تو بعد کیا آنا پیا۔ لکھن لکھیا، تاں اقبال بندے کا سرکار نے پچھے گل۔ میرے مولا، مولا، تک پنچھیا راہیا خیال نیا۔ تک پنچھیا راہیا خیال نیا۔ اے چھراں کی اے، او چھراں کی اے۔ دید موج، دید موج دی موج بن کیویں نسے ودوا ساحلاں دے درمیان۔ دین کفر کی ہے، امبر ترت کی ہے، دن رات کی ہے، دھپ چھاں کی ہے۔ ساڈا ڈھونڈنا نا، او دا لبھنا نا۔ او ساڈا ڈھونڈنا نا، او دا لبھنا نا۔ کچھ ساڑے جرمیں وچ کمی ہے، جس وجہ تو ساڑے کیوں نہیں لبھنا۔ لکھیا، ساڈا ڈھونڈنا نا، او دا لبھنا نا، ہور بیرے بے کرام کیے، تتایب جدوں کوئی بات نہیں گل ہوئے کردا۔ عمر الیاس گزرے، پھر بھی نہ مالک تیری مکان جوگا۔ تعریف اس سوہنے رب نی۔ اصل اچ حمد نعت نی گل ہے، میں مناسب نہ سمجھنا کوئی گل کرنا، لیکن گل کرنی مجبوری بن جانی۔ مہربانی، بس کرو یارا۔ بندہ بیمار ہونا، میں دربار نی ڈیوٹی حاضری دین آیا، اس گلاں نا ماڑے پتہ ہونا تے میں اچھنا ہی نہ سا۔ بہرحال چلو، اللہ خیر کرسی، کوئی ایسی گل نہیں۔ خوبصورت گل، ایک آواز کیتی کہ شان بے نیازی تیری کی دساں، شان اس رب نی، شان بے نیازی تیری کی دساں، جدھر جانا ہے نظر فرمائی جانا ہے۔ آئے تیری ذات، تیری ذات لرائب کتاب اندر، جائی جائی خود جلوے دکھائی جانا ہے، جائی جائی خود جلوے دکھائی جانا ہے۔ ایک آواز کیتی کہ تیرے عشق اندر آئے سدا مست جیڑے، اندر مشکلاں انہاں نوں پائی جانا ہے۔ آئے جیڑے پوجدے، جیڑے پوجدے بت تے شرک کردے، انہاں سکھ آرام پہنچائی جانا ہے۔ جیڑے پوجدے بت تے شرک کردے، انہاں سکھ آرام پہنچائی جانا ہے۔ شان و شوکت محمد نو بخش آلہ، 14 طبقاں دی سیر کرائی جانا ہے۔ آئے ادھر ظلم ہے، ادھر ظلم ہے، بلال اتے نتی ہوندے، ادھر کول حضور بٹھائی جانا ہے۔ ادھر ظلم بلال اتے نت ہوندے، ادھر کول حضور بٹھائی جانا ہے۔ ادھر ظلم بلال اتے نتی ہوندے، ادھر کول حضور بٹھائی جانا ہے۔ تے نشتر اپنے حبیب دے پاس بازار۔ نشتر اپنے حبیب دے پاس بازار۔ آئے آدم واسطے جو کچھ وہ بنائی جانا ہے۔ میرے مولا، دم نکل وجود تھی باہر جاوے۔ دم نکل وجود تھی باہر جاوے، تے کیڑا پرت کے پھڑ لیاون والا۔ وچ پیٹ دے، پیٹ نوں چوندا اے، او اندروں اندری رزق پہنچان والا۔ تے جدے آسرے دل دریا وگدا، جدے آسرے دل دریا وگدا، وہ نہراں جلال۔ تقدیر جدا کرنا، وچھڑے یار مناون والا۔ تے کوڑ وچ جہان دے جمیا اے، جیڑا رب نوں منوں بنان والا۔ کتئی عاشق اے، امید نوں رکھ اے۔ کتئی عاشق اے، امید نوں رکھ اے۔ ساڑے بھائی نو ٹھیکیدار صاحب نے اجازت، فرمائش ہے شعر دی۔ لو جی زندگی وچ کیتا نہ کم چنگا، کم چنگا، پاسا غلطیاں دا ایسا بلیا میں۔ او بارا بوجھ گناہاں دے نال ہویا۔ آئے رے حناف دے لوک نہ ہلیا میں۔ وقت نظر دا، وقت نظر۔ تاں آیا تے کیڑی گل ہوئی؟ جس ٹائم وقت نظر دا آیا تے وگے آنسو، وقت نظر دا آیا تے وگے آنسو، اگے کوئی زمان نہ کلیا میں۔ او عشق و غیر مخالفاں بلیاں نے۔ ہائے تاں پھر منہ چھپا کے چلیا میں۔ او تیری رحمت بہانے تلاش کرتی، تلاش کرتی، گناہگار گئی ہے کوئی ادھر آ گئے۔ او لے کے برکت ندامت دے دو آنسو۔ اے شرمسار کوئی ہے نہ ہلر آ جائے۔ مولا تیری رحمت بہانے تلاش کردی، گناہگار کوئی ہے تے ادھر آ جائے۔ لے کے فقط ندامت دے دو آنسو، شرمسار کوئی ہے تے ادھر آ جائے۔ لکھن والے لکھیا، اپنی بخشش دے ساز و سامان واسطے۔ اور جس کی اپنی بخشش دا ساز و سامان چاہیے نا، وہ اس پاس اچھا ہے۔ اپنی بخشش دے ساز و سامان واسطے خطا کار کوئی ہے، کوئی ادھر آ جائے۔ روگی رحمت آئی پچھدی آواز دیندی۔ اے گناہگار کوئی ہے تو ادھر آ جائے۔ اے سجنو، پتجھڑ تے آوے تے رب سوہنا، رب۔ جلال رکھدا۔ مختصر جی اللہ پاک نی تعریف تساں سنی۔ چند اک رباعیاں، نعت سرور دو جہان، میرے آقا نی شان۔ چند گلاں پیش کرنے آں۔ مختصر جا ٹائم آ، کوشش کرنے آں ساریاں چیزاں نی حاضری اساں لوا سکیے۔ ایک شعر سا کہ نام محمد سے دلوں کو سرور ملتا ہے، نگاہ فقر کو تازہ شعور ملتا ہے۔ نصیب کیسا بھی ہو نام محمد لے کر، خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے۔ چاٹ میں شامل کرنا شیخ اسماعیل صاحب اور ساڑے محترم ٹھیکیدار صاحب ساڑے بغل وچ بیٹھے۔ بڑی پیاری گل اس مقام پہ، واہ واہ۔ زمانے دا ٹھگ مینوں۔ تے اک آواز کیتی، او کیتی گھٹ نہ وو، او کیتی گھٹ نہ وو ویریا ظالماں نے، وو کیتی گھٹ نہ ویریا ظالماں نے، وو کیتی گھٹ نہ ویریا ظالماں نے، وو کیتی گھٹ نہ ویریا ظالماں نے، وو ساڑ سکی نہ اسد دی اگ مینوں، وو ساڑ سکی نہ اسد دی اگ مینوں۔ کٹاوے غلامی دا گل نادر، کٹاوے غلامی دا گل نادر، مدینے دے، مدینے دا سگ مینوں کٹاوے۔ بھائی پٹاوے غلامی دا گل ناصر، لوکی کہندے مدینے دا سگ مینوں۔ اس نعت نے خوشبو بھری فضائیں، سوہنا جو آ گیا اے۔ اوٹھاں تے مرحبا اے، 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 سوہنا جو آ گیا اے، خوشبو بھری فضائیں، خوشبو بھری فضائیں، سوہنا جو آ گیا اے، اوٹھاں تے مرحبا اے، اوٹھاں تے مرحبا اے، سوہنا جو آ گیا اے، خوشبو بھری فضائیں، خوشبو بھری فضائیں، سوہنا جو آ گیا اے۔ ہر گلستان اندر صاحب جی، راجہ نثار صاحب آف شاہدرہ توں تشریف لے کے، ویلکم، خوش آمدید آخساں۔ راجہ شاہد صاحب آف شاہدرہ، زہیب مغل صاحب جی، ارشد خان عباسی بنی امام۔ میرے بھائی صاحب ملک وسیم صاحب اور ملک جمیل صاحب، ملک سہیل صاحب اور ساڑے غزل نمبر جناب راجہ صدیر افندی، راجگانہ کلب، لائیو سننے پہ جی، ویلکم آخساں۔ سردار نشاط صاحب، علاقہ نیو مری مسیت توں تشریف لے کے آئے۔ سید حسنین شاہ صاحب، علاقہ سرساوا توں جی، ویلکم آخساں۔ بھائی جس ذرے جس ذرے تے سورج دی چمک ہوندی ہے۔ زہیب مغل صاحب جی۔ اے ذرہ بار مبین ہو جاندا اے۔ جس شیشے نوں میری سرکار ویکھے، اے شیشہ او حسین ہو جاندا اے۔ لباں دی چمن رخساریاں دی بوتل دی، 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 لباں دی چمن رخساریاں دی۔ وہ سارا سماں رنگین ہو جاندا اے، وہ سارا سماں رنگین ہو جاندا اے، وہ سارا سماں رنگین ہو جاندا اے، وہ سارا سماں رنگین ہو جاندا اے۔ او کوئی وچ گلزار دی تار پاوے، او کوئی وچ گلزار دی تار پاوے، او کوئی وچ گلزار دی تار پاوے، او کوئی سارا نشین ہو جاندا اے، او کوئی وچ کوئی وچ گلزار دی تار پاوے، کوئی سارا وے نشین ہو جاندا اے۔ نعت دے بول، کوشش کرساں انداز پیش کراں۔ اس نے لکھیا کہ ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے۔ ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے۔ اللہ دے جلویاں دا، اللہ دے جلویاں دا مظہر مصطفیٰ اے۔ ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے۔ ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے۔ ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے۔ اللہ دے جلویاں دا، اللہ کہ اے دل وی مصطفیٰ اے، اے دل وی مصطفیٰ اے، او دل وی مصطفیٰ اے، اے دل وی مصطفیٰ اے، او دل وی مصطفیٰ اے۔ اللہ دے جلویاں دا، اللہ دے جلویاں دا، اللہ دے جلویاں دا مظہر وی مصطفیٰ اے۔ ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے، ہادی وی مصطفیٰ اے، رہبر وی مصطفیٰ اے۔ بڑی پیاری گل محترم پیش کیتی۔ اک نعت میں ہور پیش کرنا، پھر اس تو بعد محفل نا رنگ بدلانے آں۔ بڑی پیاری گل اس مقام تے۔ کوئی مثل نہ ڈولن دی، کوئی مثل نہ ڈولن دی، او چپ کر میرے علی، او اتھے جا نہیں بولن دی۔ ساڑے بھائی کردار صاحب اور شیخ اسماعیل صاحب، انہاں نی ایجاد سی اک دو بول اس نعت نے۔ اک آواز کیتی کہ تیرا وسدا روے دربار مدینے والڑیا، ست قدماں وچکار مدینے والڑیا، مدینے والڑیا، تیرا وسدا، تیرا وسدا، تیرا وسدا روے دربار مدینے والڑیا۔ ست قدماں وچکار مدینے والڑیا، مدینے والڑیا، مدینے والڑیا۔ تیری سب توں شان نرالی، سوہنے منہ تے کملی کالی۔ تیری سب توں شان نرالی، سوہنے منہ تے کملی کالی۔ تیرا اچا شان مقام مدینے والڑیا۔ ست قدماں وچکار مدینے والڑیا، مدینے والڑیا، تیرا وسدا، تیرا وسدا، تیرا وسدا روے دربار مدینے والڑیا۔ ست قدماں وچکار مدینے والڑیا، مدینے والڑیا۔ اسی ہور نہ کجھ نہ منگدے، سانوں رنگ اپنے وچ رنگ دے، سانوں رنگ اپنے وچ رنگ دے، تیرا اچا شان مقام مدینے والڑیا۔ ست قدماں وچکار مدینے والڑیا، مدینے والڑیا، مدینے والڑیا، تیرا وسدا، تیرا وسدا روے دربار مدینے والڑیا۔ ست قدماں وچکار مدینے والڑیا، مدینے والڑیا، مدینے والڑیا۔ تالیاں، اک نال دو بول دوستاں نذر کرساں۔ ساڑے محسن بھائی جناب سردار شاہ صاحب، سید حسنین شاہ صاحب اور زوہیب مغل صاحب۔ انہاں نذر اور ساڑے محسن محترم جناب راجہ سمیر این ڈی راجگان نا لائیو پروگرام سننا انہاں نذر، راجہ شکیب افسر صاحب، سید حسن علی گیلانی علاقہ سرساوا۔ لکھن لکھیا، یا محمد مصطفیٰ، مختاریاں سب تیریاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، تیریاں سب تیریاں۔ یا محمد مصطفیٰ، یا محمد مصطفیٰ، مختاریاں سب تیریاں۔ واہ بھائی واہ۔ قطرہ قطرہ علم کے دریا سے سب کو مل گیا۔ قطرہ قطرہ علم کے دریا سے سب کو مل گیا ہے، مل گیا ہے، مل گیا۔ ہر ذرے نوں رچساں ہویا، ہر ذرے نوں رچساں ہویا، ہر ذرے نوں رچساں ہویا، گایاں گیتاں تیریاں۔ یا محمد مصطفیٰ، یا محمد مصطفیٰ، مختاریاں سب تیریاں۔ زمین پایہ، زمین پایہ، زمین پایہ، زمین پایہ ہے رتبہ عرشی ہو کر پیر سے۔ زمین پایہ ہے رتبہ عرش ہو کر پیر سے۔ عرش نے بھی جھک کے لایا، عرش نے بھی جھک کے لایا، عرش نے بھی جھک کے لایا سر تے جتیاں تیریاں۔ یا محمد مصطفیٰ، مختاریاں سب تیریاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، بڑیاں بڑیاں شاناں والیاں، تیریاں سب تیریاں۔ یا محمد مصطفیٰ، مختاریاں سب تیریاں۔ زبردست۔ بڑی پیاری گل محترم نے پیش کیتی۔ مختصر جی، اللہ پاک نی تعریف تساں سنی، نعت پاک تساں سنی۔ رومی کشمیر حضرت امام محمد بخش رحمۃ اللہ علیہ سرکار نے چند ایک بول۔ تو جس طرح کہ ساتھ کی چاہت ہوئی درباری رنگ وچ، بسم اللہ جی، چند ایک بول اساں پیش کرنے ہاں۔ بڑی بات۔ بندے نوں لوکی متی دیون۔ او بھلیا آیا بیجاں وچ مسیتی۔ وچ مسیتاں کی کجھ ہوندا، جے دلوں نماز نہ نیتی۔ بڑا اسرار جی تھا۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں۔ دیہاڑی دینے ہو تو آنے رولا نہ پاؤ۔ اساں ہن اتھے نہیں نا۔ ٹھیک ہے۔ وچ مسیتاں کی کجھ ہونا، جے دلوں دل میرا گھبرا۔